미시 바우 마리시 마르 이네가 바우 마리시 마르시 이네가 길에 올라가 이사 피네 마누기 사비나 기만 바우 바비 로이제기나 마리아세 마누기 이사 피네 그리나 미시 바우 바우 로이나 마리시 올리비 디펜더 미시 바우 바우 마리나 되시 아로 케브루 미시 바우세 두바 마라르 미시 바우 바우 마리 두다 딘데 로이제세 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 تلو جايسي تلو جايسي اي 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 الله مان برا ديولا بارنا اي دي الله بلو جايسي ماري بي ماري الله مان برا مارن مارن مارو تغازي ولي بي ایک تم باو با دي هندر با سيف کوئی دشي ولي بي تاين الله بلو سکلیا سي دول ایتے کورا مانو امان نائي مارا کلارو بسي باو با کلیا سلی ولي بي تاين ایک تا کی ایسے وینرز ایک تا ایسے يا إنك كرسي بركلي أسي إكتا لا تيمانو هيسابينو غورينا. تويدا تيمي بسي باو بركلي أسي. تايم بسي ناي تايم بسي ناي تيراي ديبي. لوجا أسي لوجا أسي لوجا أسي لوجا أسي. أكيد باي ماري ديلي تو جاوا ثيشي ده هولي بي. الله مان ليزي وشي تغني الله مان بديا نه. لوجا أسي لوجا أسي ماري بي. اي يا مارو بيشي باو ماري سي اولي بي كيبر با تورينا روخاي دي سي لوجا سي لوجا سي بيشي باو لوجا سي چلو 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 لوجا سي لوجا سي اي يا ماري لا بال اي شولي بي ماري نا تاين كي ورا سي كي جاني ايدا مارو بي مارو مارو يا ولا مارو مارو ناي بالا سي بالا سي تيتا نيو بيشي باو با كيلي سي اولي بي اي يا لاكي ادو کو اسے ایک تم جائلو اسے بول دو لیبی گول پوسٹ لگے کنا کھوائی نہ دیکھی اسے بیسی بول مارا اسے ادھر لے جائے نا ہماری لے تو کوئی سب کی جانے جا بھی جوان اس نہ اسے ادھر لے جائے سے ائی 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 سائیو پولا دو پا دو بلائی دیا نستے پولا ایسے کی مار نہیں پولا وہ بیسی بول سا بیرو سا تھنگے لگی سے دو ایک تم بیار بار تھنگے چپائی دیسے اور ماتھا کی بھی لگی سے اور مکتی بھی لگی سے بیسی بول بول ہو جائے گا ماری ایسے بیسی بول ماری سے بیسی بول ماری سے بلے جا بلے جا بلے جا بلے جا بلے جا بلے بیسی بول ماری سے مارا دو انہ کا بول ماری سے مارا سے انہ کا کھینے والا گیا हिस्सा पीने मानु की सभी ना कि मान बाव भी लोई जाएगी ना मारी ऐसे मानु की हिस्सा पीने कोई ना बीसी बाव बाव लोई ना मारी से होली भी डिफरेंटर बीसी बाव बाव मारी ना देखी शे आरो के भी बीसी बाव ऐसे दुबा मारा तो बीसी बाव बाव मारी तीरा दिन पे लोई जाए से लोई जाए से लोई जाए से तलोई जाए से तलोई जाए से आई مارر مارو تھگاچو ولی بھی ایک تم بھاو برا دیفنڈر برا سیف کوئی دیشے ولی بھی تاین اللہ بلو سکھیلیا سے گول ایتے کرا مانو امان نائی مارو کلار بسی بھاو برا کھیلیا سے لے ولی بھی تاین ایک تا کی ایسے وینرز ایک تا ایسے انہ کا کچھ برا کھیلیا سے ایک تا اللہ تیم گانو ہی سب پینے گوری نا تویدہ تیمی بسی بھاو برا کھیلیا سے تاین بسی نائی تاین بسی نائی تیرائی دیوی لوجا ایسے لوجا ایسے لوجا ایسے لوجا ایسے اکی بھائی ماری دیلے تو جاو تھیشی دے ہولی بھی اللہ مان لیزی ویچی تو گرنی اللہ مان بڑھ دیا نے لوجا ایسے لوجا ایسے ماری بھی مارا رو بیشی بال ماری سے ہولی بھی کیبر با تورینا روخائی دی سے لوجا ایسے لوجا ایسے بیشی بال بھو لوجا ایسے چلو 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 لوی جائے سے لوی جائے سے آئی یا ماری لے بال دائی شولی بھی نہ ماری نہ تائن کی گورا سے کی جانے ایدہ مارو بھی مارو بھی مارو بھی یہ اللہ مارو بھی مارو نائی بالا سے تیتا دیمی بھی سے بابا کی لیے سے ولی بھی آئی یا لاکی ایدو کے کوا سے ایک تم جائے لوا سے بول دو ولی بھی گول بوست لگی کنا کھوڑائی نہ دیکھی آسے بھی سے بابا مارا آسے ادھر لوئی جائے گنا اور ماری لے تو کوئی سب تو کی جانے جا بھی جبون اسنا سے ادھر لوئی جائے سے آئی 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 سبرو پولا دو پا دو بلائی دیا نسنے پولا آئی آئی سے کی مار میں پولا وہ بیسی بول سا بیرو سا تھنگے لگی سے دلو ایک تم بیار بار تھنگے چپائی دی سے اور ماتھا کی بھی لگی سے اور مکتی بھی لگی سے بیسی بول بول لوئی جائے گنا ماری آئی سے
بيشي بول مارش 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 بيشي بول مارو بشي بابا ماري تيدا تيمبي لكي يدوك واسي اكتم جايل واسي بول دولي بي